بندہ ہی انہائیں دا مر ڳئے، ابا ہی انہائیں دا مر ڳئے، اڳے او شودے چھوٹے ہن، ٻال ہن، غریب ہن، انہیں دے گھر دی پوری کائنی۔ ول انہیں کوں آ لعن طعن کیتے نے، ترائے ݙیہاڑاں تݙے تے ٻہہ کے آ انہیں کوں ذلیل کیتے نے۔ سارے مچھ ݙنڈے تے سکے، رشتہ دار تاں بے دین تے پلیت قسم دے۔ اوئے آکھے نے ابے کوں کیویں بخشیسو؟ کرݨی پوسی خیرات۔ او شودے اٹھن، انہیں ادھار تے ڳئوں گھدی ہے، ادھار تے وچھا گھدے انہیں۔ ادھار تے وت کیویں گھدے نے؟ جیویں تہاݙی روٹین ہے۔ کیڑھا کوئی تساں ادھار تے کݙیں ݙتی سے کشے؟ سکے بھرا کوں سدھا ادھار کݙیں نہیں سے ݙتا۔ ڳئوں آئی 70,000 دی تے بس او ݙٹھے سے بھئی انہیں تاں کرݨے تریجھے ݙیہاڑ خرید، نہیں کریندے تاں گھوٹوں آندے انہیں کوں۔ پچھے کیا کیتے نے؟ انہاں آکھے لکھ روپیہ گھنسوں تیݙے کنے۔ اوں آکھے کیا کروں؟ پچھے قہر وا توں کرݨی ہے خرید۔ تے خرید دا آہدے اوہے رہ ڳئے جنہیں کوں استنجے دا پتہ ہی کائے نہیں، جنہیں کوں وضو دا ہی پتہ کائے نہیں۔ انہیں یتیمیں کولوں ڳئوں منگوائی ہے، خیرات کروائی نے، اے سئیں قل خوانی پئی تھیندی ہے، اے سئیں فاتحہ خوانی پئی تھیندی ہے۔ او جیڑھلے آپ جیندا ہا، اے چھوٹے چھوٹے ٻال شودے پن پن کے پیو دی دوائی گھن آندے ہن۔ اوں ویلے کوئی ملیر مسات سوتر نہ ویندا ہا بھئی ایں کولوں پچھوں تاں سہی دے گھر دی کشے کھاوݨ دی ہے یا کائنا۔ ہر کوئی کھاندا پیندا نڳلیندا ہویندا پئی، یتیم قہر وات۔ حق بݨدا ہا یتیمیں دی اساں سرپرستی کروں ہا، آکھوں ہا، اوئے بھتریجے بھݨیجے، ساݙا ملیر ہا، ساݙا سوتر ہا، ساݙا بھرا ہا، ساݙا چاچا ہا، ساݙا ماما ہا، بس اڄ دے بعد تہاݙے گھر دا راشن ساݙے ذمے، اڄ دے بعد تہاݙی تعلیم ساݙے ذمے، اڄ دے بعد تہاݙا کھاوݨ پیوݨ ساݙے ذمے۔ اساں ہتھوں تیار ہیں۔ قرآن کیا آہدے؟ إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا۔ اللہ تعالیٰ قرآن وچ فرمیندے، الذين، او لوگ، يأكلون أموال اليتامى ظلما، جیڑھے لوگ یتیمیں دا مال کھاون ظلم سمجھ کے، زیادتی سمجھ کے، اے یتیمیں دا مال نہیں پئے کھاندے۔ اللہ قرآن وچ آہدے، اے اپݨے پیٹ وچ جہنم دے انگارے بھریندے پئن، اے اپݨے آپ کوں تباہ و برباد پئے کریندن۔ لہذا یتیمیں دا مال نہیں کھاوݨا۔ اللہ قرآن وچ آہدے، او دنیا کائنات والیو، ایویں کرو، یتیمیں نال پیار کیتا کرو، تہاݙا معاشرہ ٹھیک تھی ویسی، اللہ تہاݙیاں ضرورتاں پوریاں کر ݙیسی، اللہ تہاݙا دل نرم کر ݙیسی، اللہ پاک تہاݙی روٹی وچ برکت پا ݙیسی، تے اللہ پاک جنت وی ݙیسی تے جنت وچ نبی دا ہمسایہ وی بݨا ݙیسی۔ یتیم دا خیال کیتا کرو، بس میں لمبی چوڑی بات نہیں کریندا۔